پاکستان بلوچستان ءَ درآمد آباد کنگ ءُ بلوچانی آبادی ءَ چیر ترینگ لوٹیت۔ ڈاکٹر نسیم۔ لندن۔ ڈاکٹر نسیم ءَ گوشتگ، پاکستان بلوچستان ءِ سرا وتی زورگری ءِ شول دیگ ءِ کوشست ءَ انت، پمیشکا آ ماں بلوچستان ءَ ڈنی مردماں آباد کنگ ءُ ماں بلوچستان ءَ درآمدانی آبادی ءِ گیش کنگ ءِ کوشست ءَ انت۔ زورگریں مہتر انت ریاست بلوچستان ءِ مڈیانی لٹ ءُ پل ءَ تیز کنگ ءَ انت، داں وت ءَ مہکم بہ کنت ءُ وتی زورگری ءَ برجاہ بہ داریت ءُ بلوچانی تہا آجوئی ءِ واہگ ءُ مارشت ءَ آسر بہ کنت۔ اے گپ آئی ءَ بلوچستان ءِ سوگند سرسبزی روچ ءِ دم ءُ درگت ءَ بلوچ راجی زرمبشت، بی این ایم یوکے تک ءِ نیمگ ءَ برجم بیتگیں مراگش ءَ کرتگ انت۔ ہمک سال 11 اگست ءَ بلوچستان ءَ چہ برطانیہ ءَ آجو بیگ ءِ یات ءَ بلوچستان سوگند سرسبزی روچ دارگ بیت۔ اے روچ ءَ بلوچ وتی ببا داتگیں آجوئی ءَ یات کناں، آئی ءِ گرگ ءِ سوگند ءَ سرسبزین انت۔ اے مراگش ءَ ڈاکٹر نسیم ءِ پجیگ ءَ بلوچ گوستانک نبیس ڈاکٹر نصیر دشتی ءَ ہم پہ تران کنگ ءَ لوٹگ بیتگ ات۔ ڈاکٹر نسیم ءَ دیمتر ءَ گوشتگ، بلوچستان ءِ سرا وتی زورگری ءِ برجاہ دارگ ءَ پاکستان بلوچ راج ءَ وانگ ءُ دیمروئی ءِ باندات ءَ پدمنتگ دارگ ءُ دینی ترندروی ءِ تالان کنگ ءِ کوشست ءَ انت، داں بلوچ ءِ آؤکیں پدریچ چہ وانگ ءَ زبہر بہ بیت، چہ سسا ءُ سنچی رودوم ءَ پش بہ کپیت، وت ماں وتی جیڑہانی آماچ بہ بیت ءُ پاکستان ءِ پندلانی دیم ءَ داشت مہ کنت۔ بلوچانی وت ماں وت میڑینگ ءَ مہتر انت ریاست ٹکی جیڑہاں چست کنگ ءَ انت۔ آئی ءَ گوشتگ کہ وتی زوراکیاں ابید ہم پاکستان چہ بلوچانی دل ءَ آجوئی ءِ ہل ءُ واہگانی آسر کنگ ءَ بے سوب انت ءُ آ یکشل ءَ بلوچ راج ءِ سلاہ بند ءُ سیاسی گہگیری ءِ دیمپان انت۔ ڈاکٹر نسیم ءَ بلوچستان ءِ سیاسی سرگرمیانی سرا پابندی ءِ رد ءَ گپ جنان ءَ گوشتگ کہ چہ بندات ءَ بگر مروچی پاکستان چہ بلوچ راج ءِ سیاسی سنچ ءُ جہد ءَ بدآس انت۔ پمیشکا بلوچستان ءَ سردست بیگ ءَ بگر داں مروچی ہزاراں بلوچ سیاسی کارکن ءُ راہشون کشتگی ءُ ہزاراں زور بیگواہی کرتگ۔ بلوچ راج دوستیں سیاسی گلانی سرا پابندی جتگی، بلے پدا ہم آ بلوچ راج ءِ سیاسی سپر ءِ دارگ ءَ بے سوب انت ءُ بلوچ چہ پیسرگیاں گیشتر ترامتکگیں رنگی ءَ وتی منزل ءِ نیمگ ءَ روان انت۔ بلوچستان ءِ جنگی ءُ راجداری ارزشت ءِ پد ءَ برطانیہ ءَ برٹش بلوچستان جوڑ کرت۔ ڈاکٹر نصیر دشتی۔ اے درگت ءَ ڈاکٹر نصیر دشتی ءَ گپ جنان ءَ گوشتگ، 11 اگست ءِ گوستانک ءِ سرا گپ جنگ ءَ پیش اے پژدر ءَ گپ لوٹیت کہ مارا پرچا 11 اگست ءَ آجوئی پکار بیتگ ءُ آ کجام من ءُ مول ات کہ مزنیں برطانیہ ءَ مارا زیردست کرتگ ءُ چہ ہندوستان ءَ درکپگ ءَ پد کجام نیمون ءَ مارا برطانیہ ءِ سکین ءَ نوک جوڑ بیتگیں پاکستان ءِ زیردستی ءَ دیگ بوت۔ آئی ءَ گوشت، 19می سدک ءِ بنداتی دہکاں جہان ءِ سرا لہتے توانانی واکداری ات۔ چہ اشاں دو مزنیں جہانی واک برطانیہ ءُ روس چہ درستاں دیم ءَ بیتگ انت۔ وہدے کہ فرانس ءُ اسپین ہم جہانی روم ءَ گون اتنت، بلے آیانی واکداری رودراتک ءَ لاطینی امریکہ ءُ اپریکہ ءَ ات۔ وہدے برطانیہ ءَ آسٹریلیا ءَ بگر داں امریکہ ءُ ماں ایشیا ءَ ہندوستان آئی ءِ نوک آبادی ءُ گلگ ات۔ دومی نیمگ ءَ روس میانی ایشیا ءَ وتی زورگری ءَ تالان کنگ ءَ ات۔